بسم الله الرحمن الرحيم. محمد صلى الله عليه وسلم موتی، دنیا سیپ، محمد موتی صلى الله عليه وسلم، اس بن دنیا کیسی ہوتی صلى الله عليه وسلم، مقصود کونین محمد، مطلوب دارین محمد، اس بن دنیا کیسے ہوتی صلى الله عليه وسلم، گر نہ ہوتا آمنا جایا، گر نہ ہوتا آمنا جایا، خلقت کا غم کھانے والا، خلقت میٹھی نیند نہ سوتی صلی اللہ علیہ وسلم، زہرا کا دل غم کا مارا، ہجر نبی میں پارا پارا، گمسم آنسو ہار پروتی صلی اللہ علیہ وسلم، ساجن بن سکھ چین نہ آوے، یاد اس کی دن رین ستاوے، دل تڑپے ہے آنکھیں روتی صلی اللہ علیہ وسلم، کاش میرے محبوب کی دھرتی، کاش میرے محبوب کی دھرتی مجھ پہ نفیس یہ شفقت کرتی، کاش میرے محبوب کی دھرتی مجھ پہ نفیس یہ شفقت کرتی، اپنے اندر مجھ کو سموتی صلی اللہ علیہ وسلم، دنیا سیپ، محمد موتی صلی اللہ علیہ وسلم، اس بن دنیا کیسے ہوتی صلی اللہ علیہ وسلم.